تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، پھر بھی نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ جیڑھا چاہندا ہے میں قبر اچ جیلے ونڄاں پیر علی موجود ہوون، اچا نعرۂ حیدری۔ جیڑھا اے چاہندا ہے جو ملک الموت دے آوݨ کول پہلے نجف دا والی میکوں تسلیاں پیا ݙیندا ہووے، اچا نعرۂ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت اطہار دے دشمناں تے لعنت، اہل بیت اطہار دے دشمناں تے لعنت۔ سیدزادہ علی نواز اور جتنے سادات ہن، اے اہتمام اپݨے ݙاݙے دی عزاداری دا کریندن۔ اللہ انہاں تے امام زمان علیہ السلام کوں راضی فرماوے اور انہاں دے اخراجات دے قبولیت اور مومنین سارے مل کے ایندے چ حصہ پاون، انہی دعا دی قبولیت دی خصوصیت دے طور تے اچی سیدہ تے صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام، تحية والإكرام على الرسول الكريم وشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين۔ نبی اعظم تے اچی صلوات۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد. أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن: بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. صلوات۔ نہایت ہی عزت والا مجمع، شرفاء دا مجمع اور سادات دا مجمع۔ یقیناً تہاݙیاں دعائیں ہر انسان واسطے ٻہوں زیادہ اہم ہن اور ضروری ہن۔ پہلا پہلا میں کوشش کرینداں تاکہ اڄ 4 محرم الحرام ہو ڳئی ہے، لیکن اس ہک آیت کوں اساں تہاݙے سامݨے پیش کرݨ دی کوشش کیتی ہے تاکہ ایں پیغام کوں اساں مکمل کر گھنوں۔ اڄ اللہ نے صاحب ایمان دا نکھیڑا کر چھوڑا، جو اللہ دے ہاں صاحب ایمان کون ہے اور بے ایمان کون ہے۔ اگر اس آیت تے کوئی بندہ پورا اترا تاں یقیناً او صاحب ایمان ہے، اگر پورا نہ اترا تاں اوکوں چاہیدا ہے، زندہ بھی ہے، اڄ ہر مسجد وچ قرآن بھی موجود ہے، عالم بھی موجود ہے۔ انسان مرݨ کول پہلے ضرور اپݨی اصلاح کرے، لیکن ہک جملہ اوندے نال اے میں ضرور آہدا رہناں، زندگی چ دانا بندہ او ہے، سیاݨا بندہ او ہے، جئیں اپݨی آخرت دا سودا نہیں کیتا۔ مثلاً حضرت انسان ہک طرح دا پتہ لڳدا ہے، چاہے ان پڑھ ہووے یا پڑھا لکھا ہووے، انسان دروازہ اوندا ونڄ کے ملے جیڑھے جنت دے سلطان ہن۔ اپݨا پیر ایسا بݨا، محشر دے ݙینہہ او جنت منگدا نہ ودا ہووے، بلکہ سݙ سݙ کے ݙیندا ودا ہووے۔ ہاں، تائیں آپ خیال رکھݨا ہے۔ او تیکوں پتہ ہے، ہک اس حدیث کوں سݨا کے رہی، پیغمبر پہلی دفعہ علی دا قصیدہ نہ پڑھا، اوندے ٻچڑیاں دا قصیدہ چا پڑھا۔ او جیڑھے بندے ٻیٹھے ہن، انتظار اچ راہندے ہن جو کوئی ایہو جیہاں ݙینہہ وی آسی، جݙاں علی دے فضائل محمد بیان نہ کریسی۔ ایں ہر محفل ہووے، دیہاڑ اچ پنج دفعہ منبر تے آون، چار دفعہ منبر تے آون، ولا نال آہدن، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب۔ لوگو، اے میں محمد آپوں نہ آہدا، جبرائیل آ ویندے، کوئی محفل اس وقت تک محفل اللہ دے ہاں شرف قبولیت والی نہیں بݨدی، جب تک اوں محفل دے وچ میرے بھرا علی دا ذکر زینت نہ بݨے۔ ایں فرمائے نے، میرے بھرا علی دا ذکر ہر محفل تے کرݨا ہے۔ اوئے تائیں علی والے کوں تاں کھلی چھوٹ مل ڳئی ہے، پیو تے پتر ٻیٹھے ہوون تاں ذکر علی، ہیں؟ دھی تے ماء ٻیٹھی ہووے تاں ذکر علی، تے سارے کٹھے دھمی نال نماز پڑھ کے رہیں، چلھے تے کٹھے ہوندن، اٹھدے تے ٻہندے آہدن، یا علی۔ اے بھی ذکر علی ہے۔ اللہ نے تاں تہاکوں اتنا زیادہ موقع عطا فرمائے۔ اتھائیں ہک جملہ آکھݨا چاہناں، اللہ نے تیکوں ایسے پیر ݙتن، اے میں تیرا ذری تھوڑا جیہاں گراؤنڈ بݨا کے رہیں۔ میں ہݨے پڑھدا ہم گݙی دے وچ، تے میݙے دل آہدا پئے، میں سادات کول دعا گھنݨ دی خاطر اے روایت سݨاواں تے تہاݙے دل کھل ونڄن۔ نعرہ حیدری۔ یا علی۔ ہاں، ولا میں دل امتحان ہاں، کیونکہ میں تہاݙی کر دیوانہ علی ہاں۔ ولا میں او پیغام نہ پہنچا سڳدا۔ میں آہداں سب توں وݙا پیغام تاں ایہو فضیلت علی ہے، تاکہ دنیا سمجھ ونڄے جو اے کیݙے مقدر دے سکندر ہن۔ حضرت موسیٰ دا مقدر جاڳ پیا۔ اللہ نے فرمایا، موسیٰ، نبی تاں توں ہیں، لیکن میں اللہ چاہناں، آ تیرے نال کجھ ڳلاں کراں، ٻئیاں نبیاں کول وکھری تیکوں شان عطا کراں۔ کوہ طور دی زمین تے آ، میں خدا نال ملاقات کر۔ ولا جیلے اتھوں ویسیں پچھاں نا، ولا صرف موسیٰ نہ ہوسیں، کلیم اللہ ہوسیں۔ اللہ زندگی دی، کیا بات ہے۔ ایں جیلے آسیں نا، صرف موسیٰ ہوسیں، جیلے ولسیں پچھاں ویسیں، میں اللہ ݙینہہ ہے تیݙے نال ملاقات نہیں کرݨی۔ میں اللہ نے کوئی نورانی تیکوں فانوس ݙکھاوݨے، رات دے پردے چ مالک کول آ۔ جناب موسیٰ سائیں، پہلی پہلی وحی۔ ہݨ اے ݙیکھو، کتنے سوہݨے کپڑے پاتے ہوسس، کتنا اپݨے آپ کوں بݨایا تے ٹھݨایا ہوسس، خوشبوآں لا کے۔ موسیٰ مسکراندا ودا ہے جو اڄ کہیں عام ہستی نال نہیں، کائنات دے قادر مطلق تے مدبر نال ملاقات کرݨ پیا ویندا۔ ایں اٹھئے موسیٰ جیلے کوہ طور دے قریب ڳئے نا، مومنین، مسلمین، غور کرݨا میری ڳل دی، اور داد ݙیویں یا نہ ݙیویں، تیرا دل ہی داد والا ہے۔ بس جناب موسیٰ، إن موسى عليه السلام نظر ليلة الخطاب لكل شجرة ونبات وحجر تنطق بذكر محمد و12 وصيا من بعد له۔ ہیں؟ کیوں جو ڳل او ہووے جیڑھی پکی ہووے، اے نہ ہووے بھئی ایویں، نہ نہ، عربی تے ترجمہ۔ جناب موسیٰ فرمیندن، جیلے میں کوہ طور تے پہنچا، ہیں رات اپݨا پہرا پئی ݙیندی ہئی، لیکن ہیں في الطور، جیلے میں طور دے مقام تے پہنچا، کوہ طور دا مقام دا منظر ایویں ہئی جیویں شب رات مسلمان مسجد کوں سجیندا ہے۔ سارے فانوس پئے ٻلدے ہن۔ ہیں، کیا تھیندا پیا؟ او آہدن ليلة الخطاب في الطور كل شجرة، ہیں، ونبات وحجر۔ میں جیلے کوہ طور دے مقام تے پہنچا، ہر پہاڑ چمکدا پیا۔ غور کرݨا ہے، علم نال محبت رکھی کر۔ او آہدے میں جیلے ڳیا نا، ہیں زمین توں لے کے چوٹیاں تک ذرہ ذرہ پہاڑاں دا چمکدا پیا ہا، لسکدا پیا ہا۔ او آہدے صرف پہاڑ نہیں، میں درختاں کوں ݙٹھا ہے، ایویں روشنی پئے پھیلیندن۔ او آہدے میں پودیاں کوں ݙٹھا ہے، او جیڑھے زمین دے اتے گرے ہوئے ہن، او وی چمکدے پئے ہن۔ او آہدے ٻیا کیا ہویا؟ موسیٰ آہدے میں حیران ہو ڳیا۔ اللہ نے کوہ طور تے سݙا کیوں ہے؟ ہر شے چمکدی پئی ہئی۔ تنطق بذكر محمد و12 وصيا۔ اللہ دی ہر مخلوق کوہ طور تے میں موسیٰ ݙیہدا رہیاں، او ذکر محمد و آل محمد وچ میکوں مشغول نظر آئی۔ بھاویں درخت ہن، تے بھاویں ہن پہاڑ، تے بھاویں ہن نباتات، میں ݙٹھا ہے، او محمد دے ذکر وچ مشغول ہئی، تے محمد دے 12 وصیاں دے ذکر وچ مشغول ہئی۔ او آہدے میں حیران ہویا، جیلے ݙٹھا میں نا، ہر شے محمد دا قصیدہ پئی پڑھدی ہے، اوندے بھرا علی دا قصیدہ پئی پڑھدی ہے، فاطمہ زہرا دا قصیدہ پئی پڑھدی ہے، حسن تے حسین دا قصیدہ پئی پڑھدی ہے۔ تیݙے تے میݙے مولا ہیں امام برحق حجت قائم دا قصیدہ پئی پڑھدی ہے۔ موسیٰ آہدے خوش تاں میں وݙا ہویا، اوئے جیڑھا اللہ دا بݨایا ہووے، او حسد نہیں کریندا، او خوش ہوندے۔ ہیں، تاں اللہ دا جیڑھا بݨایا ہووے نا، او اے جیہاں چیزاں ݙیکھے، اوکوں وٹ نہیں پوندا، بلکہ خوشی دا اظہار کریندے۔ جیلے ݙٹھا سی نا کوہ طور تے ہر شے ذکر علی، مصطفیٰ، فاطمہ، حسن اور حسین دے وچ مشغول نظر آئی ہے۔ جناب موسیٰ نے ہتھ اٹھائے ہیں، جناب موسیٰ نے فرمائے کیا؟ فقال موسى عليه السلام: إلهي لا أرى شيئا خلقته إلا هو ناطق بذكر محمد أوصيائه ال12۔ پروردگارا، میں موسیٰ گواہی پیا ݙینا، میکوں ایہا شے ݙکھاوݨی ہاوی، تاں واسطے سݙئی۔ میݙا دل پھل گلاب دی کر مسکرا ڳئے۔ اے کیا کسی مالک، میں کہیں ویلے مشرق ݙیہداں، کہیں ویلے مغرب ݙیہداں، کہیں ویلے شمال ݙیہداں، کہیں ویلے جنوب ݙیہنا، ہر طرف تیݙی ہر شے محمد دا ذکر پئی کریندی ہے، اوندے بھرا علی دا ذکر پئی کریندی ہے۔ یا علی، سݨدا ٻیٹھے۔ اللہ نے تے کیسے راہبر ݙتے ہیں؟ میں تیری زمین زرخیز کرݨی ہئی۔ اے وت کل اڳاں خطبہ پڑھسوں تاکہ میں آہداں آیت مکمل ہو۔ ایں اللہ جو فرمائے، مومن دیاں نشانیاں ݙسیاں، علم نال محبت کیتی کر۔ اللہ فرمائے، ہر بندہ مومن نہیں، مومن او ہے۔ سادات کرام، تہاݙی بڑی عزت ہے، تہاݙا بڑا مقام ہے۔ ہنا جئیں تہاݙے نال محبت کیتی، علی و بتول، محشر دے روز اوکوں ایندا اجر عطا فرمیسے۔ ہیں، بس کیا ہے؟ اللہ فرمایا، اللہ دے ہاں، مصطفیٰ دے ہاں، علی المرتضیٰ دے ہاں، میرے پیاریاں دے ہاں، ہر بندہ مومن نہیں۔ مومن او ہے، قرآن سݨے ویندا، ہاں ٹھردا ویسی۔ جیندا قرآن تے ہاں ٹھرے، ہیں، تے ولا اوندا دل کب ونڄے، اے تاں کئی دفعہ سݨائے سے، ہیں، توں اڳاں بندہ ونڄ نہیں سڳدا۔ قرآن ہے اتنا دقیق، قرآن ہے اتنا گہرا۔ ہیں، میں ڳالھ آکھݨا چاہنا، اے بندے ݙر ویندن، بھئی، اللہ دا قرآن جو بندہ پڑھدا ہے، ݙردا ہے، دل کمبدا ہے، نبض اٻالی تھی ویندی ہے۔ ہاں بھئی، اے تاں ہووݨا ہے، لیکن اے ݙساؤ، کیا وت اللہ کول ݙرݨا چاہیدا ہے؟ اللہ تاں او ہے جیڑھے 100 ماواں کول زیادہ اپݨے بندے نال محبت رکھدا ہے۔ ولا اساں قرآن دی آیت کوں کیویں سمجھیسوں؟ تاں ٻیٹھا آہداں، جݙاں توں علی ولی دے علاوہ کہیں دروازے تے ویسیں، وت تیکوں سمجھ نہ آسی۔ جݙاں علی دے دروازے تے آسیں، وت مسکراندا ہویا ٻاہر آسیں۔ اچھا، کیا ہے بھائی؟ ترائے چیزاں کوں سادات، غیر سادات، ہیں، غیرت مند علی دا شیعہ حبدار مسلمان مومن، یاد رکھیں، کیڑھیاں شے؟ ترائے چیزاں۔ پہلے پہلے انسان دا دل تاں کمبدا ہے، مومن تاں واسطے وجودی لرزہ پیدا ہو ویندس، او ݙیدھے اللہ دی عظمت۔ ہیں؟ اللہ دی عظمت۔ او جیلے اللہ دی عظمت کوں ݙیدھے، اوندا دل کمب ویندے۔ او کیݙا وݙا خالق ہے، جیندی علی جیسی مخلوق ہے۔ کیݙا وݙا خالق ہے، زہرا جیسی جیندی مخلوق ہے۔ کیݙا وݙا خالق ہے، زین العابدین جیسا جیندا بندہ ہے۔ ہیں، اس واسطے ہیں جلالت، عظمت، اے ݙیکھݨا ہک پاسوں عظمت اللہ دی، جلالت، میں تھوڑا جیہا سمجھاوݨا چاہنا، اوہی جناب موسیٰ دے ذریعے بھئی عظمت کیکوں آہدن؟ اللہ دی عظمت اگر بندے کوں سمجھ آ ڳئی، وت پتہ لڳ ویسی جو محمد دی عظمت کیا ہے۔ اگر بندے اللہ دی عظمت نہ پا سنگا، اوکوں پتہ نہ لڳسی جو علی جو اللہ دا ولی ہے، اوندی عظمت کیا ہے۔ اوئے بندہ، اللہ کوں پچھڑیسیں ویندا، تیکوں علی سمجھ آ ویسی۔ اگر توں اللہ کوں ہی نہ سمجھ سنگو، تے اوندے بندیاں کوں کیا سمجھیسیں، اوندی ونڈ کوں کیا سمجھیسیں؟ تاں میں تاں ٻیٹھا آہداں، جناب موسیٰ ایویں گھر وچ ٻیٹھے ہن، اولاد بھی ٻیٹھی ہئی، زوجہ بھی ٻیٹھی ہئی۔ اچانک اللہ دا حکم آئے، میرا موسیٰ کلیم اللہ، تیکوں نبی بݨائم، تیکوں اولی العزم پیغمبر بݨائم، تیکوں رسول بݨائم، تیکوں صاحب کتاب بݨائم۔ میں اللہ نے ڈائریکٹ تیرے نال کلام کیتا ہے۔ موسیٰ، میں چاہنا اپݨے ویڑھے چ اٹھ، میرے بندے ہک دا دماغ خراب ہو ڳئے، لیکن میں تاں ڄاݨدا او ہے میرا بندہ، تے میݙے مقابلے چ خدا ٻیٹھا سݙویندے۔ شاہ صاحب دعا کریسو۔ ہیں؟ ݙیکھ کے فرمائس، میݙے مقابلے دے وچ خدا ودا آہدا ٻیٹھا ہے، کوئی ݙر نس، کوئی خوف نس، انا ربکم الاعلیٰ۔ فرعون ٻیٹھا آہدے جو وݙا خدا میں ہاں۔ موسیٰ اٹھی ونڄ کرائیں اوکوں سمجھا، میں اللہ دا حکم پہنچا، اوکوں آکھ، جیڑھا تیݙا خالق ہے نا، اوہو تیݙا رب ہے، توں عبد ہیں، او کلھا معبود ہے۔ سݨدا ٻیٹھا ہے؟ جیلے ایہا ڳالھ کیتی نا، موسیٰ اٹھے تاں سہی سادات صاحب، لیکن پتر تے دھیاں تے بیویاں ایݙیاں پیاریاں ہوئین۔ موسیٰ کہیں ویلے پتراں دو ݙیہدے، کہیں ویلے دھیاں دو ݙیہدے، کہیں ویلے شریک حیات جو ݙیہدا ہے، لیکن بڑے ادب نال، بڑے اطمینان نال، پتہ ہے جو رب کوں میرے نال محبت ہے۔ ݙیکھ کے آہدے مالک، ویندا تاں ضرور ہاں، تیرا حکم ہے، عظمت اللہ سمجھائی ہے دلیل دے ذریعے، لیکن مالک، انہاں دی روٹی پاݨی دا بندوبست میں کرینداں، ایں گھر کوں میں چلائی پیاں۔ میݙا مالک، اے سارے میݙو ݙیہدن، انہاں دا سرپرست میں ہاں۔ او بڑا ظالم ہے۔ اللہ اے نہیں آکھا جو میݙے اڳوں اے ڳل کیوں کیتی وی؟ ݙیکھ کے فرمایا، موسیٰ، تیرے ہتھ اچ کیا ہے؟ فرمایا، مالک، عصا۔ آہدے سامݨے ݙیکھ۔ آہدے مولا، پتھر۔ فرمایا، ایندے تے عصا مار۔ جناب موسیٰ نے عصا مارا، ہیں او پتھر دے وچوں ہک ٻیا پتھر نکلا۔ موسیٰ حیران ہو ڳیا۔ رب دی آواز ہئی، حیران نہ ہو، ہیں او اٻاہلے ہوندن، میں خالق مطلق ہاں، میں جبار ہاں، میں قہار ہاں، میں بندیاں کوں ݙسینداں، نبی ہووے یا میݙا عام بندہ ہووے، اوکوں ݙسینداں، میں اپݨی مخلوق واسطے جبار تے قہار بعد اچ ہاں، ارحم الراحمین پہلے ہاں۔ میں اپݨے بندے نال بڑی محبت رکھداں۔ ہے موسیٰ، میں اس واسطے تے آہداں، اگر میں چاہواں ہا کوئی ایسا بندہ نہ ہووے ہا جیڑھا میرے تے ایمان نہ رکھے ہا، میں آکھاں نماز پڑھ، او نماز پڑھے ہا، نہ تاں فالج جیسی بیماری میں اوندے تے نازل کر ݙیواں ہا، او نماز نہ پڑھے ہا، میں اونکوں شل کر ݙیواں ہا، او نماز نہ پڑھے ہا، میں اندھا کر چھوڑاں ہا، او نماز نہ پڑھے ہا، میں بہرا کر چھوڑاں ہا، او نماز نہ پڑھے ہا، دل دی دھڑکن ختم کر چھوڑاں ہا۔ وت خوف دی وجہ توں سارے آ کے میکوں سجدہ کرن ہا۔ میں رب چاہناں، میں علیٰ کل شیء قدیر، میں طاقت دے ذریعے اپݨے آپ کوں نہ منواواں، بلکہ میں دلیل دے ذریعے منواواں۔ تیݙا خالق بھی میں ہاں، تیݙا رازق بھی میں ہاں۔ یا علی۔ میں دلیل دے ذریعے، میں برہاناں دے ذریعے مناوݨا چاہناں۔ میں اعلان کیتا ہے اپݨے حبیب دی زبانی، لا اکراہ فی الدین، دین اچ جبر کوئی نہیں۔ انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ میں اللہ نے بندے کوں خلق فرمائے، مدرس خلق فرمائے، نبی خلق فرمائے۔ میں اللہ نے ݙو رستے بݨا چھوڑن، ہک رحمت دا رستہ ہے، ہک عذاب دا رستہ ہے۔ بندے کوں درمیان اچ کھڑائم، اگر میری رحمت کوں پاوݨا چاہنا ہے، توں انہیں نظر آویں جن تے علی نظر آوی، جن تے زہرا نظر آوی، جن تے حسن تے حسین نظر آوی۔ یا علی، تہاݙے ٻچڑے جیون، تہاݙے گھر وچ رحمت دے پارے ہوون۔ اے موسیٰ، ول عصا مار۔ موسیٰ نے وت عصا مارا سیدزادہ، وت پتھر اچوں ٻیا پتھر۔ موسیٰ دی حیرانگی، اللہ فرمایا، گھبرا نہیں، میں تیکوں اپݨی عظمت ݙکھاوݨا چاہناں، میری کت کت مخلوق راہندی ہے، میں اپݨی مخلوق دا خیال رکھدا کتنا۔ موسیٰ نے تیسرا ہیں عصا مارا، ہݨ پتھر تاں ݙو ٹکڑے ہوئے، لیکن پتھر دے وچ ادنیٰ جئیں اللہ دی مخلوق حضرت موسیٰ کوں کیڑا نظر آئے۔ غور کرنا سادات، غیر سادات، کیڑا نظر آئے، لیکن اللہ دی آواز آئی، موسیٰ، اے ترائے تہیاں دے اندر تیکوں کوئی شے نظر آئی ہے؟ ہاں مالک، ہک کیڑا ہے۔ اللہ فرمایا، عام نگاہ نال نہ، نبوت دی نگاہ نال ݙیکھ، ایندے منہ دے وچ تیکوں کوئی شے نظر آندی ہے؟ ہاں مالک، اے غذا پیا کھاندے۔ اللہ دی آواز آئی، ذرا نبوت آلی عینک لا کے ݙیکھ، اے پراݨی غذا ہے یا تازہ غذا؟ موسیٰ، غور نال ݙیکھ، اے تازہ غذا ہے جیڑھی میں اللہ ہݨے ݙتی ہے، یا اے کوئی پراݨی غذا ہے؟ موسیٰ دی آواز آئی، مالک، تازہ غذا ہے۔ سمجھا چھوڑا، ولا اس نے کیا ݙٹھا؟ موسیٰ ݙیہدا پئے، غذا تناول کر کے رہی، او کیڑا ایں کھاوݨ پیوݨ توں جیڑھے الگ تھئے، اپݨا سر اٹھائے۔ کیڑا ایݙا سیاݨا ہا، موسیٰ کوں سمجھاوݨا چاہندا ہا، جیویں میں اللہ تے بھروسہ رکھدا ہاں، توں تاں اللہ دا نبی ہیں، ایویں اللہ تے بھروسہ رکھ۔ اللہ چاہوے، ہیں؟ میں چھوٹیاں جئیاں مخلوقاں دے ذریعے اپݨے نبیاں دیاں تربیتاں کریندا۔ وݙا مالک ہے، وݙا خالق ہے۔ جناب موسیٰ ݙٹھا، جیڑھے کھا پی گھدے نا کیڑے نے، کیڑا موسیٰ دو نہیں ݙیہدا، رحمان دا شکر ادا کرݨ پئے ڳئے۔ موسیٰ نے اپݨے عقیدے دا اظہار شروع کر ݙتا۔ پہلی پہلی کیڑے دی آواز آئی، موسیٰ حیران ہو ڳیا، سبحان من یرانی۔ موسیٰ دی آواز آئی، اے کیا آہدا پئے؟ کیڑا ݙیکھ کے پیا آہدا، عقیدہ اپݨا ستھرا رکھ، اللہ نے تیکوں علی جیسا پیر ݙتا ہے، ایں اپݨا عقیدہ ستھرا رکھ، جو زہرا جئی تیکوں اللہ سئیں ݙتی ہے، اپݨا عقیدہ ستھرا رکھ، محشر دے ݙینہہ پتہ لڳسی، اللہ نے ہر امام دی تیکوں رعایا نہیں بݨایا، نرجس دے لال دی رعایا بݨایا ہے۔ ہیں؟ ایݙا وݙا تیݙا مقدر ہے۔ جناب موسیٰ سݨدے پئے، کیڑے دی آواز پئی آندی، ݙٹھا وے؟ میں بڑا جلدی نال، میں آہداں، ذاکر صاحب دے آوݨ کول پہلے میں کئی گھنٹیاں دا مواد تیکوں ݙیواں۔ میری کوشش ہوندی ہے نا، تاکہ تیکوں رڄا ونڄاں، تیݙیاں دعائیں گھن ونڄاں۔ ہیں، او خاندان راضی ہو جائے، جیندے ماتم دی پھوڑی تے آیا ٻیٹھے۔ غور کرنا، جناب موسیٰ ݙٹھا، کیڑے دی آواز پئی آندی ہے، سبحان من یرانی، اے کیا آہدے، پاک اور منزہ او اللہ جیڑھا میکوں ݙیکھ رہیا ہے۔ کیڑا سمجھا رہیا ہے، انسان چاہے پتھراں دے جتنے ہی جھرمٹاں چلا ونڄے، جتنے پردیاں چلا ونڄے، بے شک تنہا رہندا ہووے، تیکوں کوئی ݙیکھے یا نہ ݙیکھے، جیندی مخلوق ہے، او تیکوں ݙیکھ رہیا ہے۔ اے پاک ہے او منزہ اللہ جیڑھا میکوں ݙیکھ رہیا ہے۔ موسیٰ حیران تھئے نا، ولا ݙوجھا عقیدہ، ویسمع کلامی، ݙیکھ کے آہدے میں پتھراں دی تہہ دے اندر جیڑھا کلام کرینا، میݙا رب میری تسبیح سݨدا ہے۔ اللہ اکبر۔ کیڑا پیا آہدے، جیلے میں اللہ دی تسبیح کرینا، میں ایویں نہیں کریندا، میݙا رب ہے ایسا، جیندی میں ثنا کرینا، او رب میری تسبیح سݨدے، ویعرف مکانی، ݙیکھ کے فرمائے، میݙا او رب ہے، او اے ڄاݨدے، اے جیڑھی تسبیح کر رہیا ہے، اے پہاڑاں دے اندر رہندے، پاݨی دے اندر رہندے، اے مشرق وچ پیا ٻولیندے، اے مغرب وچ پیا ٻولیندے، اے شمال وچ پیا ٻولیندے، سݨدا ٻیٹھے۔ اے تنہا ہے یا گروہ دے وچ کیڑا ٻیٹھا آہدے، او میرا اللہ ایسا پاک و منزہ ہے، او اے وی ڄاݨدا ہے جو میری مخلوق کیڑھی جگہ توں ٻول رہی ہے اور ایندے رہوݨ دا مقام کیڑھا ہے۔ ہݨ غور کرنا، اے ݙو جملے میݙے نہ بھلن۔ اے کیڑے دا عقیدہ ہا، اے جناب موسیٰ سݨ رہیا ہے۔ ہݨ ݙوجھی ڳل کیتی، تیسری اور چوتھی، ویذکرنی، کیڑے دیاں اکھیں وس پئی۔ اپݨے رب دا شکر کریندے ہو۔ ویذکرنی، کیڑا پیا آہدے، توں بڑی عظیم ذات ہیں، بڑا رحیم ہیں، میں انہاں پردیاں دے اندر تیری تسبیح تے ثنا کریندا پیاں۔ مالک، کوئی ایسا ݙینہہ نہیں، کوئی ایسا لمحہ نہیں جس لمحے تیں میکوں یاد نہ رکھا ہووے۔ میرا مالکا، ہر وقت توں میکوں یاد رکھدا ہیں۔ اے کیڑے پنجویں ڳل کیتی، ݙیکھے گا، ولا ینسانی، پروردگار، میکوں تاں کݙاہیں اے سوچݨا ہی نہیں پیا جو اڄ میݙا رزق آسی یا کوئی نہ۔ میݙا اللہ، وقت ہووݨ دی دیر ہے، میݙا رزق پہنچ ویندے۔ میں اعلان پیا کرینا، کلیم اللہ کوں پیا ݙسینا، اے میرا مالک، کوئی ایسا لمحہ نہیں تیں میکوں حقیر سمجھا ہووے تے بھلا چھوڑا ہووے۔ میرا اللہ، توں میکوں یاد رکھدا ہیں، توں میکوں کݙاہیں بھلیندا؟ کیسا خدا ہے؟ ہیں؟ کیسا خدا ہے؟ ہیں، جناب موسیٰ کوں سمجھ آئی، سجدہ شکر ادا کیتوس، آواز آئی جناب موسیٰ دی، گڑگڑاوݨ پئے ڳئے، مالک، میکوں سمجھ آ ڳئی ہے، خالق بھی توں ہیں، رازق بھی۔ میں تاں سمجھی ودا ہم جو اپݨی اولاد دا رازق میں ہاں، اس واسطے اللہ تاں فرمیندے، یسبح للہ ما فی السماوات وما فی الارض۔ میری ایسی خدائی ہے، میری ایسی کبریائی ہے، میری ایسی بادشاہت ہے۔ اے جیڑھا ملک ہے نا، زمین و آسمان، ایندے سارے کنارے جتنی مخلوق راہندی ہے، میں ݙیندا اتنا، او منے تے بھاویں نہ منے، میں آہداں میں تیکوں زندگی وی ݙیوݨی ہے، میں تیکوں خوراک وی ݙیوݨی ہے، میں تیکوں خوشیاں وی ݙیوݨیاں۔ جیلے محشر دے ݙینہہ، محشر دے میدان اچ آسیں، تیݙا سرنگوں نظر آسی، میں اللہ فخر کریندا ہویا نظر آساں۔ ایں کوں تیں میری مخالفت اچ گزاری ہے، میں اللہ پھر بھی تیکوں زندگی عطا کیتی ہے، میں پھر بھی تیکوں پروٹوکول ݙتن، میں پھر بھی تیکوں صحت ݙتی ہے۔ توں میرا مخالف ہاویں، تیکوں بیٹے پسند ہن، بیٹے ݙتم، دھیاں پسند ہن، دھیاں ݙتیاں، وہ مخالف ہاویں، کرسی دا شوق ہاوی، میں کرسی عطا کیتی ہے تاکہ ایں جگہ تے حکومت کر۔ اگر حکومت کریندے کریندے کݙہیں میں خدا تیکوں سمجھ آ ونڄاں، تاں تیکوں محشر دے ݙینہہ پتہ لڳسی۔ ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ ایں دنیا اور آخرت دے اصل بادشاہ، جوانان جنت دے سردار، زہرا دے ٻچڑے حسن تے حسین۔ یا علی، یا علی، اللہ تہاکوں لمبی زندگی ݙیوے۔ ایہو موقع میں ڳالھ کیتی ہئی، بندہ جلدی نال اٹھا، موقع مل ڳیا۔ اوں آکھیا، اڄ علی دے ٻچڑیاں دے فضائل پڑھن تے نبی علی دے فضائل۔ اے ڳالھ کیتی سی نا، کھڑا ہو ڳئے، خوش ہو ڳئے۔ اڄ پہلی میٹنگ ہے، اڄ پہلا درس ہے، اڄ پہلا وعظ ہے، اڄ پہلی نصیحت ہے۔ اڄ دھی دے ٻچڑیاں دی شان بیان کیتی سی، اپݨے چاچے دے ٻچڑے دی شان بیان۔ جیلے اٹھے کھڑا ہوئے، ݙیکھیا آہدے، یا رسول اللہ، ایں جیڑھی جنت ہے، ہر بندہ نماز، روزہ، حج، زکوٰۃ، خمس، تولا، تبرا، امر بالمعروف، نہی عن المنکر، تسے کوں پاݨی پلاوݨا، پیو ماں نال محبت کرݨا، وݙے دے سامݨے نہ ہووݨا، ایں تاں اپݨی اکھیں تے پہرا ݙیوݨا، اپݨے کناں تے پہرا ݙیوݨا، دلی تے رحمان دی محبت رکھݨی، ایں رسول اللہ دے عشق دے وچ اپݨے آپ کوں پرووݨا۔ آہدا پئے، یا رسول اللہ، اے ݙساؤ، جنت دے سلطان تاں بݨ ڳئن تیرے نواسے حسن تے حسین، اوئے اندر بغض ہئی نا، ݙیکھ کے فرمیندن تے علی؟ پیغمبر مسکرا پئے۔ ݙیکھ کے فرمایا، بڑا سوہݨا سوال کیتے، وخیر ابوہما۔ میں طالب علم ہاں، میں ایندا ترجمہ مومناں دے دل اور جگر اچ ٹھنڈک پاوݨ واسطے کریندا رہنا۔ پیغمبر سمجھیندے پئن، اے حسن تے حسین ہن جنت دے سردار، انہاں جنت دے سرداراں دے سردار دا ناں امیر المومنین علی ابن ابی طالب ہے۔ یا علی، ہیں، اے ہن جوانان جنت دے سردار۔ لیکن جیلے انہاں کوں جنت وچ ونڄݨا پوسی نا، اے تاں ہر بندہ آ ڳئے، لا یجوز احد الصراط الا من کتب لہ علی الجواز۔ کوئی بندہ اس وقت تک جنت نہ جا سڳسی جب تک اوندے ہتھ دے وچ انہاں حسنین کریمین دے بابے دا لکھا ہویا